اے سامݨے اوں سڑک کولوں ایویں اے گھر تھی ڳئے۔ اچھا، اتھوں کولوں ہݨ شروع تھیندا پیا رقبہ اے فیاض دا؟ ہاں، فیاض دا اتھوں شروع تھیندے، او جیویں ڳاں ٻدھی کھڑی ہے۔ اے کھجیں کولوں؟ کھجیں کولوں، ایویں ول ایویں آ ویسی سدھا۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایویں ولوں پھردا، او جیڑھی منجھی کھڑی ہے نا، او مکان کھڑے۔ ہاں۔ او وچ آسن۔ اچھا، او مکان وچ ہن؟ ہاں، پئے؟ اے مکان وچ آسن۔ او پرلے، جتھاں منجھی کھڑے ہن۔ اچھا، اچھا۔ جتھاں منجھی کھڑی ہن۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ وچ مکان نظر آندا پیا نا؟ اچھا۔ ہاں، اے وچ آسی میں۔ صحیح۔ اے راہ رستہ ایندا۔ راہ ایہو ہی سی؟ ہاں، اے راہ ہے۔ اچھا۔